متأسفانه نیروی انتظامی ساخلاییر، هئچ کسی قویمور گئدک. گؤردو اتوبوسو. مستقیم تبریزه هئچ بیری قویمور. تماشاچیلار عصبانی اولوبلار. بسم الله الرحمن الرحیم. بو گون تراکتورهای اورمیه، ایسلر گئدر تراکتورلا پرسپولیسین اویونونا. آمما بو انصاف دئییل، تراکتورچولار اتوبوسون قاباغینی آلیرلار، قویمورلار گئده تبریزه. و بو شرایطده گؤرورسونوز، صاندیق ایچینده، اتوبوسون صاندیغیندا گئدیریک تبریزه. واقعاً انصاف دئییل. واقعاً انصاف دئییل. بیز ده بشر. آقا، الان جلوی هوادارای تراکتور رو گرفتن، نمی‌ذارن بره به سمت تبریز. اینجا جاده ارومیه تبریزه. ببین، همه هم پیاده شدن، نمی‌ذارن برن. ملت همه اتوبوس‌ها رو نگه داشتن. درگیری پیش اومده اینجا. از الان شروع شده باشه. عیبی یوخدور، اؤلرم من. سن یاشا آذربایجان. اؤلورم وطنیم سن. سن یاشا آذربایجان. عیبی یوخدور، اؤلرم من. سن یاشا آذربایجان. یاشاسین! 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 آذربایجان وار اولسون! ایسته‌مه‌ین کور اولسون! آذربایجان وار اولسون! ایسته‌مه‌ین کور اولسون! آذربایجان وار اولسون! ایسته‌مه‌ین کور اولسون! آذربایجان بیر اولسون! مرکزی تبریز اولسون! آذربایجان بیر اولسون! مرکزی تبریز اولسون! غیرتینیزه قوربان! یاشا! بیزه آنا، بیز عسگریک اونا، وطن بیزه آنا، بیز عسگریک اونا. یوخدور باکیمیز، آذربایجانا قوربان. آذربایجانا قورباندیر جانیمیز. وطن بیزه آنا، بیز عسگریک اونا. وطن بیزه آنا، بیز عسگریک اونا. عاشیقی یوخدور باکیمیز. آذربایجانا قورباندیر جانیمیز. ایچری‌یه، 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 ایچری‌یه. چال، چال. چال، هادی، چال، چال. صافی، صافی. آی صادقی وئر. ماشاالله، ماشاالله. تورکمن داداشلار، به به، خوش گلمیسیز. ماشاالله، ماشاالله. به به. ماشاالله. آخرتینه ماشاالله. ماشاالله. سلام اولسون آذربایجان قارداشلاریمیزا، سلام اولسون کریم قارداشیمیزا. تورکمن صحرانین سلامینی، سردار آزمونون سلامینی و بوتون سیل‌زده‌لرین سلامینی بیر آذربایجان قارداشلاریمیزا گتیرمیشدیک. ان‌شاءالله بیزه بیر اولوخون افتخار اولدو، اولوخون دوستلوق اولدو. بیزه چوخ یاردیملار گلدی تورک دوستلاریمیزدان. بیر برابرلیک ان‌شاءالله ادامه‌سی اولسون. پهلوان، بویورون سیز ده. یاشاسین آذربایجان، یاشاسین تورکمن قارداشلاریمیز. خوش‌گلدین ائله‌ییریک، گلیبلر تراکتورون تاماشاسینا. بو بیزیم اتحادیمیزی یئتیریر و اصالتیمیزی یئتیریر. گئنه هامیسینین باشی اوجا اولسون، باشی ساغ اولسون. اوستا خلیلی، سیز ده بویورون. ساغ اول. یاشاسین آذربایجان. ساغ اول. یاشاسین آذربایجان. دادا. در مورد بازی صحبت کنید. تراکتور متاسفانه یه سری حاشیه هم براش ایجاد شد از بازی با سپیدرود. چطور می‌بینید بازی امروز رو؟ ان‌شاءالله کی، اوداریق. تراکتور بیزیم هویتیمیزدیر. اودا، اوتوزا، گل مسئله دئییل بیزه. شرط اودور کی، آذربایجانلیلار، تورکلر، هامیسی اتحادیمیزی نشان وئریر، ییغیشیریق اورا. بیز ائله همیشه اوتموشوق. اورا ییغیشماغیمیزدا همیشه اوتموشوق. بیزه گل مسئله دئییل. هموطن عزیزمون میگه که امروز می‌بریم و همیشه سعی می‌کنیم که بازی‌های خوبی انجام بدیم. حالا دوستان، درسته، حالا از شما بخواید اگه صحبت کنید جلو بیایید. صبح بیجاردان تراکتور عشقینه. از بیجار اومدید، می‌شه فارسی صحبت کنید؟ از بیجار، از استان کردستان، شهرستان بیجار اومدم به عشق تراکتور، به عشق آذربایجان، به عشق ملت، بوتون ترکا. خیلی ممنونم. ارادت بشم. در خدمت هواداران تراکتور هستیم. در مورد بازی صحبت کنید. بازی حساسیه، هرچند. میاد سید جلال حسینی ضربهٔ سر اول رو زد. توپ به بیرون میره. احسان حاج صفی، پرتابگر توپ. مهدی‌پور. انتخاب او برای این پاس با مشکل همراه کرد. در برگشت هم که کمال کامیابی‌نیا برابر ضربهٔ اشکان دژاگه مقاومت کرد و روی زمین افتاد. استادیوم یادگار امام و صحنه‌ای که مشرف به شهر تبریز هست، شهر تبریز رو پشت کوه‌های منتهی به ورزشگاه یادگار امام مشاهده می‌کنید. ژورژ لیکس پس از سه باخت متوالی امروز برابر پرسپولیس صدرنشین و اینکه به ناکامی‌های تراکتور در هفته‌های اخیر پایانی بده، کارش سخت بود. با گلی که پرسپولیس زد سخت‌تر هم می‌شه، ولی خب حدوداً 75 دقیقه از این بیز وطن